جاءتنا الأخبار እንዲህ የሚል ታሪክ ደረሰኝ أن أحد الشباب አንድ ወጣት سلك طريق الاستقامة የኢስቲቃማን መንገድ ተከተለ وركب سفينة النجاة የመዳኛዋንም መርከብ ተሳፈረ وبدأ يحافظ على الصلاة ويحفظ القرآن ሶላቱን መጠባበቅና ቁርአኑን ማሐፈዝ ጀመረ بدأ يتذكر أصحابه ታዲያ ጓደኞቹን ማስተዋወስ ያዘ لا زالوا يغرقون في لجج المعاصي والآثام አሁንም በወንጀልና በአመጽ ማዕበል ውስጥ እየሰጠሙ ናቸው ود لو أنهم ركبوا معه في سفينة التوبة ከነሱ والنجاة ጋር የመዳኛዋና የተውበትን መርከብ እንዲሳፈር ተመኘ وانضموا إلى قوافل ወደ العائلين ተመላሾች ቅፍለትም እንዲቀላቀሉ ተመኘ زارهم وليته لم يفعل ዘየራቸው ማድረግ አልነበረበትም ነበር وهذه نصيحة لكل ይህ تائب ምክሬ ነው ለሁሉም ተውበት አድራጊዎች وجديد في طريق الاستقامة በኢስቲቃማ መንገድ ላይ አዲስ ለሆናችሁ لا تذهب لأصحاب الماضي ወደ وحيدا ድሮ ጓደኞችህ ብቻህን خذ አትሂድ معك من يعينك على دعوتهم ለነሱ ዳዕዋ ማድረግ የሚያግዝህን ሰው ያዝ لأن الكثرة تغلب الشجاعة ምክንያቱም ብዛት ጀግንነትን ያሸንፋልና زارهم ዘየራቸው يريد لهم ሂዳያ الهداية ፈልጎላቸው فبدأ الهجوم عليه من كل الجهات ከሁሉም አቅጣጫ ብርቱ ጥቃት ይደርስበት ጀመረ أتذكر يوم كذا ይህን وكذا ቀን ታስታውሳለህ ወይ ይህን ቀን وعلت الأصوات وانطلقت الضحكات ድምጾች ከፍ አሉ ሳቆችም ተበራከቱ وقام من عندهم ከነሱ ዘንድ ተነሳ بعد أن جددوا جراحا ቁስሉን ماضيا ከቀሰቀሱበት በኋላ وحركوا في القلب والنفس أشياء ብዙ ነገሮችን በግልጽ ካንቀሳቀሱ በኋላ وبدأ الصراع من ትግሉን جديد እንዳዲስ ጀመረ جاءوه بعد ከተወሰኑ أيام ቀናቶች በኋላ يعرضون عليه السفر إلى مكان ወደሱ قريب መጡ ወደ አንድ ቅርብ ቦታ ለመሄድ بقصد شراء سيارة መኪና ለመግዛት ሰበብ قالوا له አሉትም نريد من يذكرنا አላህን بالله የሚያስታውሰን ሰው እንፈልጋለን ويؤمنا في الصلاة ሶላት ላይ ኢማም የሚሆነን ويعلمنا الجمع والقصد ጀማዓንና ክብሩን የሚያስተምረን فزينت له نفسه السفر ነፍሱ ጉዞውን አሳመረችለትና وانطلق ከነሱ معه ጋር ዘለቀ وليته لم ማድረግ يفعل አልነበረበትም ነበር هناك እዛ حيث يعصى الله አሁንም አላህ ይታመጻል استأجروا شقة مخصوصة የተፈረሸ ፉጋ ተከራዩ وتركوه እሱንም فيها እዛ ትተው وذهبوا وهم يخططون እያቀዱ ሄዱ كيف يعيدونه إلى شواطئ الضياع مرة ዳግም ወደ ثانية ጥፋት ዳርቻ እንዴት እንደሚመልሱት أمضوا ليلتهم في سهرة الليل ሌሊቱን በምሽታ ቤት አሳለፉ بين خمر وغناء በመጠጥና በሙዚቃ መሃል وهو هناك ينتظرهم እሱ እዛ ይጠብቃቸዋል اتفقوا مع بغي دانية ከአንዲት فاجرة ጠማማ ዝሙተኛ ሴተኛ ዳሪ ጋር ተስማሙ على أن يدفعوا لها الثمن أضعافا የጥፍ مضاعفة እጥፍ ክፍያ ሊከፍሏት إن هي استطاعت أن توقع صاحبهم في እሷ الفاحشة ከቻለች ጓደኛቸውን በብልግና ያመጣል الله أكبر አላሁ አክበር يدفعون أموالهم ገንዘባቸውን ይከፍላሉ ليصدوا عن سبيل ከአላህ الله መንገድ ሊያዘናጉት أدخلوها ወደሱ عليه አስገቧት ومعها خمر وشريط ከሷ غناء ጋር መጠጥና የሙዚቃ ካሴት አለ حتى تكون الليلة حمراء ሌሊቷን ቀኝ ለማድረግ الله أكبر አላሁ አክበር والخمر مذهبة መጠጥ للعقل አእምሮን ያበላሻል والغناء بريد الزنا ሙዚቃ ደግሞ የዝሙት መልእክተኛ ነው خلت به وخلا بها ገባች ወደሱ وما خلا رجل አንድ بامرأة ወንድ ከአንድ ሴት ጋር ብቻውን ሊሆን አይችልም إلا كان الشيطان ሸይጣን ثالثهما ሶስተኛቸው ካልሆነ በቀር ولا زالت به حتى سقته كأسا ከሱ من ጋር አንድ خمر መጠጥ ብርጭቆ አጠጣችው ثم ከዛ ثالث ሁለተኛ ثم ثالث ከዛም ሶስተኛ ثم وقع المحظور ከዛም የተከለከለው ላይ ወደቀ وانهدم في لحظات በደቂቃዎች ፈራረሰ بنيان لطالما تعب حتى ለብዙ بناه ጊዜያቶች ደክሞ ሲገነባው የነበረው ግንባታ بنيان لطالما تعب حتى ለብዙ بناه ጊዜያቶች ደክሞ ሲገነባው የነበረው ግንባታ الله أكبر አላሁ አክበር نام في فراشه ፍራሹ ላይ ተኛ عاريا مخمورا والعياذ بالله ሰክሮና ተራቅቶ አዑዙ ቢላህ فلما أصبح ንጋቱን الصباح በነጋ ጊዜ جاء شياطين የሰው الإنس ሸይጣኖቹ መጡ يطرقون الباب በሩን እየቆረቆሩ وضحكاتهم تملأ ሳቃቸው المكان አካባቢውን ሞልቶታል فتحت الفاجرة لهم الباب ጠማማዋ በሩን ከፈተችላቸው فقالوا لها هاتي ما ከዛም عندك አሏት እስኪ ያለሽን አምጪ ما الخبر ንገሪን ما البشارة ምን አለ قالت አብሽሩ أبشروا አለቻቸው أبشروا فقد فعل አብሽሩ كل شيء ሁሉን ነገር ፈጽሟል شرب الخمر وزنى ثم نام መጠጥም ጠጣ ዘሙቶተኛ وهو عريان في فراشه አሁን الآن እሱ ፍራሹ ላይ ነው ራቁቱም الله አላሁ أكبر አክበር تبا لهم ጥፋት ولأمثالهم ይገባ ለእነሱና ለመሰሎቻቸው أيفرحون ويستبشرون أن عصي الله ይደሰታሉ ይበሻሸራሉ አላህ ታምጾ يفرحون أن صاحبهم زنى ይደሰታሉ وشرب الخمر ጓደኛቸው ዚና ስለፈጸመና ስለጠጣ بعد أن كان يصلي ويقرأ القرآن ከመስገድና ቁርአን ከመቅራት በኋላ دخلوا عليه ضاحكين سامتين እየሳቁና የተደሰቱ ወደሱ ገቡ وهو مغطى في እሱ فراشه ፍራሹ ላይ ተሸፋፍኗል أيقظوه ቀሰቀሱት فلان እገሌ فلان فلم እገሌ يجبهم መልስ አይሰጣቸውም فكرروا ጥሪን النداء ደጋገሙ فلان እገሌ فلان فلم እገሌ يجبهم መልስ አልሰጣቸውም
حركوه قلبوه في فراشه فلم يستيقظ أقلبتوت النقم الله أكبر الله أكبر اسمع الفاجعة مردون سماون قدي صاحبنا ጓደኛችን شرب الخمر وزنا ونام ዘሙቶ ተኛ ومات من ليلته جزان لليت فراشه لا يموت ተገኘ ومات من ليلته بفراشه على أسفل جزان لليت በሚያስጠላ ፍጻሜ የሞቶ ተገኘ إنا لله وإنا إليه راجعون يا الله